أكياس المأكولات البحرية. لكل الناس اللي يحبوا المأكولات البحرية، هذا المكان أكيد حيكون وجهتك القادمة. 20 كيلو، أكثر من 20 كيلو حتى. هذا المكان كسر قاعدة الشوكة والسكينة وكسر قاعدة الصحون كمان. بس يقول لك تحطوه بهذه الطريقة، تسوي زي كذا بعدين الله ما تصحون. وعلشان كسر قاعدة الشوكة والسكينة أكيد لازم فيه لبس معين علشان الوضع لا يخرج عن السيطرة. تعرف تسيطر. لا ابوي انعدمت الساعة والله. يبغالنا ترويش يا أمير. وفوق هذا كله في جوائز ووجبات مجانية لكم كمان. السلام عليكم ورحمة الله وبركاته، حولكم شباب اخبار طيبين؟ What's up guys؟ الآن يا جماعة عندنا تجربة لجميع عشاق المأكولات البحرية، وحتكون في مطعم هوك. هذا المطعم مو بس يخليك تعيش التجربة بيدك، بجميع حواسك. الآن يا جماعة حنخش المطعم ونشوف ايش عندهم، ولكن وذكركم يا جماعة قبل ما نبدأ الفيديو لا تنسوا تعطونا أقوى like. Let's go. Okay يا جماعة الآن متحمسين للطلب الصراحة، بس لازم نلبس الأشياء اللي يعطونا هي. الكمية شكلها مرة كبيرة فالله يستر. بسم الله الرحمن الرحيم. جاهزين؟ والله والله ما شاء الله تبارك الله. ماذا يحدث؟ والله ما شاء الله تبارك الله. زي ما انتم ملاحظين يا جماعة السفرة جدا كبيرة مشكلة من المأكولات البحرية. اتوصوا فينا الجماعة ما شاء الله ما قصروا. 20 كيلو، أكثر من 20 كيلو حتى، صح؟ لا إله إلا الله. بسم الله يا جماعة، قولوا ما شاء الله please يا جماعة. أنا حبدأ أنغمس، وإذا وسختك أنا شايف كيف ايش أطرطش عليك. لو وسختك يعني لا تقعد تعاتبني، ما عاد قال لك تيجي بتوب. طريقة الأكل تفك الراس أول شيء، بعدين تسوي زي كذا. تستطعم الصوص اللي فيها، بعدين تسوي زي كذا. فكوا القشرة كذا، بعدين تشيلوا الديل بهذه الطريقة، حطوه على جنب. بعدين تسوي زي كذا في الصوص. يصير كذا مغمس كله في الصوص، بعدين نقول بسم الله. جماعة مين يحب المأكولات البحرية؟ اللي يحب المأكولات البحرية يكتب تحت ويكتب ايش يحب بالضبط. شوف يا جماعة أحلى حاجة في التجربة هذه كلها إنه ما تصحون، فخلاص البرستيج هذا كله يختفي. يقول لك إذا تبغى تكسر الميانة مع أحد جيبه هنا. أوه. Wow. والله مع الرز ترى مرة رهيب. يا عمي انا دخلت بالاستاكوزا. كيف الاستاكوزا؟ هنا في استاكوزا. الاستاكوزا يا جماعة تيجي نظيفة كذا مرتبه، بس انت تفتحها بهذه الطريقة. كيف الاستاكوزا يا امير؟ رهيبة، غمسها. اوف. نعطيها الوضعية هذه. الله. لازم تعطيها الوضعية هذه. بالله ال crab اديني tutorial. ال crab نحتاج tutorial من الزملاء في المطعم يعلمونا. يلا بسم الله، خلينا الان نتعلم كيف يا جماعة نفك ابو مقص، وفي رواية ايه ال crab. عندك الكساره، نشيل هذا اول شيء. حلو. Okay. المفاصل. المفاصل. Okay. هنا تضغط، بس اول ما تسمع الكسرة ايوه لا تكسر على خير، تقوم تلف. Oops. الف على ايوه وتبدا تسحب، فهي تبدا تطلع معك. التكشير في خطوتين يا امير، تمسك كذا تشيل الراس، تسوي هذا الظهر زي كذا، توخرها كذا، بعدين تسوي زي كذا. يعني مو من هنا افكها؟ بعدين تضغط كذا من تحت. اصلا دي مو من هنا. لا لا لا، من الظهر. هذه محاره، تسوي زي كذا اول حاجة في الصوص. يا سلام، جاهزة كذا على طول، بس كذا. okay اديك ها وخلاص، وتبدا تعيش وتبحر. الميزة يا جماعة في المطعم هذا انه ما تقدر تمسك جوالك. اول ما تبدا في الاكل الجوالات على جنب يا حبيبي، انسى الموضوع انك تطلع جوالك. وهذا اللوبستر لفريق الانتاج، والله ما تغلى عليكم، الله الله. لازم نظبطهم يا جماعة. صرت دلع انتاج شايف. يا اخي مين اقترح لهم 20 كيلو؟ يا اخي انت اللي قلت لهم؟ لا مو انا. 22 كيلو كمان. المشكلة يا جماعة انه ما تقدر تاكل بسرعة، يعني عشان كله يبغى له تقشير وتقطيع. يا جماعة ماني قادر احس نفسي اني باكل بسرعة، لانه كل شيء يبغى له تقشير، كل شيء يبغى له تقشير، وكل شيء ليه تقشير معين. وهذا المطعم علشان يعتمد على المشاركة، فلازم احنا كمان نتشارك مع فريق الانتاج حقه. يتفضل الاخ العزيز اسامة، تفضل. اسامة كيف، جيعان ولا لا؟ مرة جيعان، ماسك نفسي. واحد من فريق الانتاج عندنا اسامة، حياك الله حبيبي. يلا خش خش يا معلم، خش. اسامة اللي باك تنفلت، خلاص كذا روح خذ راحتك. ايوه هذا الكلام. ايوه والله ما شاء الله تعلم كويس، شوف شايف؟ اوه ما شاء الله. هذا فريق الانتاج الممتاز يا جماعة، يتعلم من اول مرة، عشان كذا هو فريق الانتاج. يا اخي صوص الكيجن هذا رهيب، من الصوصات اللي ما ادري كيف اخترعوها، مرة طعم ومرة ظابط على هذا الاكل، كذا لونه احمر، شكله يشهي، فيه spicy كذا شوية. فريق الانتاج ممكن ينسحب؟ لا ايش بفريق الانتاج حينسحب بدري؟ فريق الانتاج فلل. لا يا man، يمين بالله. الفريق الاول في الانتاج فلل، حيدخل الفريق اللي بعده. الاضاءة اللي فوق قفلت يا جماعة، فحنصلحها وحنكمل تصوير في هذه الكاميرا. انا راح اصلحها وجهي. فريق الانتاج الثاني انه يستعد ويلبس معدات السلامة. فريق الانتاج رقم 2، يلا بسم الله. كم فريق انتاج تتوقع عندنا؟ احنا عندنا team كامل، ممكن نصور فيلم. يلا خلاص قربنا للقاع يا امير. انتاج ولا مو انتاج؟ والله كفو، والله انتاج يا اخي مظبطني، احتاج الانتاج هذا في حياتي. هذه فائدة فريق الانتاج. كابتن تبديل. يا ابو وش الانتاج ذا؟ فريق الانتاج اللي بعده يستعد ويسخن بسرعة. اسمع يا جماعة، اذا عجبتكم هذه الفكرة مشاركات ممكن نعملها المتابعين. والله ممكن نسوي مع المتابعين، صح؟ نقول لكم فين احنا وانتوا تيجوا وخشوا معانا، وتصيروا تخشوا معانا. والله اذا عجبتكم الفكرة اكتبوا في الكومنتات، اكتبوا في ال comment. نرحب بصديقنا معاذ، والان حنحاول نكمل هذه المهمة الصعبة الصراحة. نحاول نكمل المهمة هذه. الله يحييك يا معاذ. فريق الانتاج اللي بعده يحمي. صح صح. فريق الانتاج كيف الوضع معك؟ وربي مرة بطل، شكلي حنسحب. يا شباب نبغى واحد معزز زي الناس. حيجينا وحش دحين، حيجينا وحش الوحوش، واحد من اقوى فرق الانتاج. حيو فريق الانتاج الرابع. اسمع، ابغاك تثبت وجودك، مو زي الشباب تاكل لي حبتين ثلاثة يقول لي شبعت. هذا كان الرجال. يلا بسم الله شباب، ترى نقدر والله، سهل بسيطة يا شباب، هذه مأكولات بحرية خفيفة يعني. خفيف خفيف صح؟ يا بتو تفرج صح؟ تبكي. ايش بتو دي؟ ماني فاهم. صاحبي اسمه بتو. بس تحية لاهل تونس كلهم. والله تحية لاهل تونس كلهم، برشا برشا. الله يسعدكم، ان شاء الله حنزور تونس قريبا باذن الله. هذه والله هذه لي، انا عارف، انا اصلا مخبيها لك. ثم البطة فين؟ ثم البطة فين؟ هذه غدره هذه. والله فريق الانتاج راح. فريق ضعيف. لا الان في الوحش حينزل يا. هذا مو فريق الانتاج، فريق المسؤولين. مرتبه اعلى. شباب هذه الكمية الاخيرة بنخلصها سريع سريع. يلا يلا ها اسرع شيء. تحس انه قالها وهو فل. شوف هذه اللي انا اقول لك عليها كذا، شايف؟ تسحبها سحب. اي والله ما شاء الله. بعدين الله افا. انا والله عشانكم يعني ضيوف انتم، فلازم نكرمكم. والله شبع يا جماعة. والله شبعت. شبعتين. الله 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 الله، انه الاحتفال المبكر. الحمد لله والشكر لله يا جماعة، خلاص خلصنا كل الاكل. تسوي زي كذا، لازم اوريكم هذه الحركة. تسوي زي كذا. ايه دي معدومة. بعدين تسوي زي كذا، شوف شوف. المفروض لما تسوي هذه الحركة يصير خلاص كانك يعني ايش؟ كانه ما صار شيء، ما في اثار للجريمه. بس احنا في كل مكان. ابوي انعدمت الساعة والله. يبغى ترويش يا امير، ننظف الطاولة ونرجع لكم. واكيد ما نقدر ننهي الحلقة الا بالحلا الجميل هذا. عندهم حلين هنا في المطعم. الحلا الاول اللي هو ال brownie، يكون ساخن فوق و ice cream. ايه يا عبد الرحمن تقول لي هذا brownie مع ice cream؟ ها brownie مع ال ice cream مع الشوكليت. بسم الله. بالعربي banana pudding، يعني مهلبية الموز. banana pudding صح؟ صح. دوق دوق. احلى شيء انه هذا احلى شيء فيه انه مرة خفيف. يعني فعليا يا جماعة تسوي زي كذا تاكل اثنين ثلاثة ما تحس انه ثقيل، لانه مرة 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 خفيف صح؟ غلقوا غلقوا غلقوا. خلينا نخش في الموضوع يا جماعة. طيب هذا يا جماعة هذا حيكون هديه لك، وفي كمان جوائز ثانية من المطعم، وجبة لخمسة اشخاص ووجبه لشخصين. شروط المسابقة يا جماعة مرة سهلة، اول شيء تتابعوا حساب ليفت شيت في انستغرام، هذا هو، وتتابعوا كمان حساب هوك في انستغرام، هذا هو. والشيء الثاني حنحط صورة في حساب هوك، صورتنا. ابغاكم كلكم يا جماعة تكتبوا كومنتات، لانه السحب حيصير في هذه الصورة. السحب ان شاء الله باذن الله بعد اسبوع. عليكم مستعدين كلكم، شاركوا من اكثر من حساب يا حبيبي، وكومنتات. اهم شيء يا جماعة تتابعوا الحسابين، ونشوفكم باذن الله في الفيديو القادم. انا لازم انهي الفيديو الان. كان معاكم عبد الرحمن وامير من قناة ليفت شيت.